السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تھی سی ٹھیک بیسو تھی سی اصل پہ گرم تو تتو واریا کیاز گرم چھ واریا تہند خاطر ون اس آز جام کاٹن بہو تہ آز یہ اس نش آمت آز جام کاٹن تو وچو امک ڈیزائن کیا پیور جام کاٹن ہلکہ واریا جام کاٹن تو وچو ات کیا فیل چھ ہلکہ واریا اچ ٹراؤزر تہ واریا ہلکہ پیور ٹراؤزر چھ ات اور ات چھ دوپٹا پیور شفون پیور شفون دُپٹا اور ڈیزائن ہاو امک جام کاٹن ریٹ اگر تھی ونو بہ تیو دوران دوران اس نش ونی تھی وچو ات ٹراؤزر یہ شفون دُپٹا پیور شفون دُپٹا ات کلر تہ ڈیزائن ہاو بہ ڈیزائن امک ماشاء اللہ ڈیزائن یہ پیور جام کاٹن اچھا آمت آز تہند خاطر اور ریٹ اگر تھی بوزیو اچھا ریٹ تھم تہند خاطر ساڑ دہ شیت روپیے دوران دوران یزو اس نش نو فون نہ کرزو کی دکانس پہ یزو جلدی تو وچو پیور شفان دُپٹا اور کلر وچو تھی ات ماشاء اللہ اتیا کلر اصل تہند خاطر ساڑ دہ شیت روپیے تھی وچو پیور اور پیور دُپٹا ات فیل وچو دُپٹاس فیل ات کلر تو ڈیزائن واریا اس نش وزٹ کرو اس نش کلر تو ڈیزائن بنان اس نش واریا انشاء اللہ فرمان.